waasiyada waa ninki walaalkiinaha war akhyaar badan bara DJ aad baa kuu salaamayaa soo dhawow akhyaar badan baan arkayaa xildhibaano badan iyo rag badan oo akhyaar baan u jeedaa soo dhawaada maasha allah laba qodob baan ka hadlayaa calaykum salaam waraxmatullahi wabarakaatu jaamac aad baa kuu salaamayaa shariif maxamed axmed adigana aad baa kuu salaamayaa bashiir xanaf adigana aad baa kuu salaamayaa soo dhawaada maasha allah sii sheer gareeya cabdiraxmaan tuute adigana aad baa liibaan aadan adigana aad baa kuu salaamayaa war akhyaar badan oo aad iyo aad u tiro badan baan u jeedaa dhammaantii soo dhawaada aad baan idiin salaamayaa sii sheer gareeya idinkoo maadsan aad iyo aad shalay iyo daraata waan yaro maqnaa busy baan ahaa magaaladaa soo yaro galay marka magaaladana waxaa ka dhacday waa la burburiyey meelihii aan ka adeeganayno dhan baa Minneapolis iyo Minnesota dhulka la dhigay marka waxay noqotay markaan safartii ka baxnay magaaladii shaqadii aan ka baxoon safartii dhameeyey inay qaylo badan ay social media uu ka jiray waan ujeedo dowladdeeda lagu soo degdegay iyo dalkanagii ay kusoo degdegeen nabadiidkii marka caruurtii baan adeegii wax u aaday idinkama maqnayn laakiin maantaa soo dhacay maasha allah siday wax yihiin iyo xaaladdu siday tahay baan ka hadlayaa insha allah dulayra horta daraato madaxweyne radiyallah indhaha isku qabto markaad madaxweynaha magaciisa maqashaan aad iyo aad inta wanaaga jecel madaxweyne maxamed cabdullaahi farmaajo radiyallahu canhu madaxweynaha ummadda soomaaliyeed amiirka ummadda soomaaliyeed maalin dhaweeta wuxuu furayay shirkii golaha baarlamaanka soomaaliya waa qodob dastuur ah oo dowlad kasta iyo dad walba oo heshiiye ay ku heshiiyaan maraykankaasi sanad walba trump si kastoo loo necab yahay golaha kongareskii golaha xildhibaanada sanadkiiba hal mar buu shir u qabtaa wixii diidan iyo waxaan diidanaynba waa dhegaystaan kuwii madaxweynaha raba way u sabciyaan kuwaan rabinna way ka aamusaan oo ma sabciyaan laakiin waa dastuuri oo waa sharci dastuurka ku qoran in madaxweynaha uu khudbeeyo uu furo baarlamaanka ama uu xiro oo la dhegaysto dalkanagii soomaaliya dastuur baan leenahay qodob dastuurka ku jiraa wuxuu sheegayaa mudane maxamed cabdullaahi farmaajo iyo mudanihii kale madaxweyne dalka soomaaliya ka ah inuu golaha baarlamaanka furo oo khudbad ka jeediyo oo sanadle qolyihii nabadiidka ahaa ee dowlad diidka ahaa ee caruurtooda xaaraanta ku noolaayeen ee ilmahooda qurbahan iyo biljam iyo maraykan kaga tagay ee bahdelana ceedha qaato hani biinka iyo rems cowry ka qaato yaa sidii caruurtii ciiddii firimbi loo gadi jiray bay firimbi soo qaateen waa qodob dastuure waxaan inaysan dad aqoon le ahayn baan idiin sheegaya oon idin tusayaa dhegaysta way nici karaan way ka hor imaan karaan way diidi karaan ra'yigoodana xor bay u yihiin oo madaxweyne ay ka hor imaan karaan waxay dhihi karaan kuma taageersanna codka kaala noqonayna iyo codka kuu diidayna laakiin wixii dastuure oo ummad ku heshiisa waa la ixtiraamaa weeye qodobka uu madaxweynaha ku qodbeerayay waa qodob dastuure waa qodob dastuure oo dastuurka soomaaliya ku jira oo odhanaya madaxweynaha wuxuu xaq u leeyahay inuu golaha baarlamaanka furo ama xiro uu ka qudbeeyo dee aqoon male waa xasan firimbi ee heblaaya baal kaleti iyo afar naag oo garanaya aad iyo aad wallaahi oo billaahi oo tan leh xoog dhan baan gacanta ku hayaaray xildhibaano qaarkood hadda magacyadooda sheegma ay shalay firimbigii yeeray anoo duqbilow DC baa deganaayo alexandria magaalo la yidhahdo oo DC area dhinacaan virginia deganaayo like 10 minute baan waxaa u jiraa washington DC xildhibaanaani waxaan garanayaan hadda ku dhaga hadlay ruta u sheega xaqiiqda kaga hadlay oo halka kaga hadlay way dareemayaan gaarsiin doon yaa waagu xasan sheekh maxamuud sii dhacaye baa DC buu yimid waagu xasan sheekh maxamuud sii dhacayey ee uu kambeynka ku diray magaranaysaa xaaladiisu bariga dhaxaay yuu DC yimid dhowr xildhibaanoo hadda qaarkood maraykanka ka tagay qaar yurub ka tagay yaa waxaan garanayaanoo duqbilow muwaadinnimo inta iisoo raadsadeen balantii baad ka baxdeen hadda waad dhegaysanaysaa heblaayow iyo hebelow waad dhegaysanaysaa anaa gaarigayga kugu waday anaa xasan kuu geeyay anaa hoteelladaa deganeedeen idin geenayo idinka qaaday anaa shaqadayda oofitaan ka qaatay yaan habeen iyo maalin sidaa idii waday hadalkaan kuwada hadalnayna waxayd inaan dalka soomaaliyeed u hiilinayno inaan ummadda soomaaliyeed u hiilinayno inaan calankanaga u hiilinaynaan ku heshiinay maalinkan xasan idiin geenayo laakiin maanta waxaa samaysa sida caruurtood firinbi qaatay waan idin ciidkan idin gaarsiin
وانا اذا كنت فانا وتقبل والله نحرسني ما تحت الواح نحرسه وانا اذا كهذا ما انت هنا تحت المجرد انا مقرر الشيء اذا ودانا وتقبله هبلاي هبلو وذوقته واحد كويس اننا ضلك رويلنا ما هينا فريم بقاده تمهين والله تاكسي درايف المهي والله تراك درايف البرا شغل اذا دورك صدح اللي بانه هذا كوي فريم بقي وتين هذا كوي فريم بقي درته يرنيا والله بالمقع إلهي ما كنت دارنا والله أنا بريدي شقين مقع إلهي ما كنت دارنا صدق الإشن إلهي ما كنت دارنا والله شقده إذا نتانا وفق قاتي يي من الصوتية ملك الكي مقال هذا ما يشقر دي شيري أنا أدقرا قال شقده نتانا وفق قاتي من هبيني مال هدعين هجبين هدعين هجبين هدعين هجبين أكوا يو قيري ونحسن وطيلك ودقرا وقيري أرنت أكوا شينا وحيدين عن دلك الصومالي نباتاد وكدر إيكبحين دوران إنا كو قرب استاقاي باي أوقيهين إنا كوكارو بيستاجي يوجي ينو هابيني وغالو ويساوي فيري ما هيسيسكا حصل لك الشامبو هادو كنعنا فريم بغالتان وردي صون غندورا هبلاي فريمبي يحلبا فريمبي او سيو عمبري دي غيري ودي قفك دوردي صوفرقش والله نارو عبد يستاكا وحشو هذا البار ربا هالكرينا نكسحو ومدى صوماليين نوسيغان ربا مدحوينا انك صوماليين مدن محمد عبد الله فرماجو شركة مركو يمد او قدبانا يا فرنبي يا دربانا يا قيل بي قاتلا فرح اللي بان بيهاي وحسن او نرى عبد الله بوس كي يجيب كفر يا رأي اسكال انا وهذا غير يا اسكال وان قادن حوق بانكو قادن قصب بانكو قادن حسن ترمبا وان قادن حسن فرنبي وانا اسكال ها انا اسكال رير عبد الله هاد يسوس وجسر يا ان شاء الله دو لير احمد مدوانا وميس وكب بوس كات كفر دي دادي يا بقرر ساي هبررتي اي رير هذا خير با اسكال waxay liban nooy federaal ka qaateen nima jiro maamul goboleedkii jublaana waxa ka qaateen male xasan dheeriye waxa way balaaya garaysay halka ween maalin ba gali doona hada laakiin uma soo gali mudane maxamed abdullahi farmaajo way ku qeyliyeen wax uu filayayna ma ahayn fowdada wax uu filayay ama qalbigiisa iyo niyadiisa ku dirtay ma ahayn isma uu salaheen golaha shacabka ee Soomaaliyeed oo muqbahiyaha si life looga daawarayo مقبلية عالم كسين لايف لو قد داوريو ايه يهبلاي فرم بي يهبل فرم بي تاي فرم بي سوقع تان بي ييري دوران مدحوينا ها الصوماليا وحور ربينو يرادو لحذانيا شان كن او ارضايبا وحبرشف بلاشا سيني بور ربين مدحوينا هينو يرادو هذا لي هلمان كمجر تو هذا لي هلمان كمجر تاي صومالي كمهمان انا سيح لباحا لباحا دلايبا سيحو يرون تاي دي شاكي لباح اللباح ولا يدل كي سجعل إيه على كي سجعل إيه مدح ذي سجعل يا ذي شيء مركي مدح وري كقيليان مركي دربان ذي تمان مركي فرم بياريان مركي ماشي فوضى كدجان وحاوي هذا له المان كمجرد مدن محمد عبد الله فرماجة وحور بينه يري هذا لحذني سان كن أو أرضي أو الصومالي يا وحبرشف بلاش يا سوار الرنتي واللحذان يا شان كن او ارضي او صوماليات وي واللحذان يا شان كن او ارضي او صوماليات يا صدح ذي سرائي وجوغي وحبرشف بلاش يا سي لكن مركي كو قيليان اميركا ومرضى الصوماليات مركي قضب كي الدستور كاجبيان مركي فرم بسوقاتين عرورتي عيال سوقين تا وعيال سوق دي عيال سوق باتاي هبلا يا فريم بيو يا هبل فريم عيال سوق باتاي وحبر اسم مليد اقون مليد ماركو شركه دماده با اذا عدت تبت محي تري هبلا يا عيال سوق نا ناك دباتاي باتاي هبلا يا دباتاي اقون مليد رير يا قبيل بات كوغر عرور تادي با بريا بولسي انجريس كوسلس مقرس عرور تادي با ميل با كوسلسرو باد عيد باد قاتا هذا وحل بان قرن يا عيد قادريسا عيد هربي كاونتي يا تكا قاتا عيد باد قاتا إذا عدي بيت في ذا وحيتري بوي على دتك هذه ما هيستو دتك هاوي دتك نقيست دتك هاوي دتك من عوينا هيك فريم بيجا كوي يري إنت إذا عدي تمد ذا وحيتري هوار حورا داود اللي سكو عدير يدي داود اللي سكو عدير يي مور في كلور كانسر كلاجا قاعدة إنت سمرت وحاسة أقول لك تاسة أقول مرينا ورقبنا تاسة عديان بيقولي هذا جوجان الضل كذا نجعلين لكن إسلام أساس تقضي أو قولي غيرك هي سوي شيء أو عرورته هي سوي شيء
gang ku jiraan baantay daawada la isku cadeeyo Soomaarsat ya leedahay golaha shacabka Soomaaliyeed yan matalayaan ku jiraa ida cad bay hortimida waxay ku leedahay waxaan buule waxa haysta dadkeedii ba haysta ku leedahay buule waxa haysto dadkeedii ba haysta macayda waa haysta ku leedahay taweeyo tajeerinaysay firimbiga tajeerinaysay waa taweeyo habarta yeerinaysay firimbiga amirka umada Soomaaliya durbeenka ku qaraacish waa habarta intay idaacada hortimid oranaysay dhageysto oranaysay buule dadkeeda haysto buule macayda ba haysta ku leedahay buule maxaa khalqa loo gelinayaa way ku leedahay buule maxaa laga rabaa bay ku leedahay buule maxaa laga doonayaa bay ku leedahay ana u sheegi laandheeraha dhalay baa u sheegi cawaanta firimbiga wadato ee baahdad dilo wanaagay dawladdan qabatay baan u sheegayna buulana waan baraynaa dhageysto heblaaya firimbiyay moodifiini cadcad iscadcadeen de iscadcadeen iyo hebelow hebelow hotel karimaani heblaaya waan ku imaani yaad ku tagtay baashaas ilaana qoon malhida buula waxaad aaminsan tahay buula inay magaraysaa ay dadkeedi haystaan buula dadkeeda ma haystaan alqushuush iyo alshabaab yaa buula ka taliso waa xarunta dhexe alshabaab weeyaan buule cadow baa gacanta ku haysta buule gaala iyo magaraysaa ay argagixisaa buule gacanta ku haysa dowladda xoreeneysa alshabaab baa laga xoreen aqoontaadu heerka ayay gaarsiisan tahay intaa idaacad soo istagto firimbiqaad adoo neef tuurayo yaa axmed madowe firimbi kuu soo dhibi yaa waxaad leedahay buule cadow buule macayda waa haysta buule maxaa laga rabaa buule maxaa khalqa loo gelinaya buule alshabaab baa haysto alshabaab ayaa buule haysato anaa ku bari oo kuu sheegi muwaadinka soomaaliyeed baa kuu sheegi oo buule kuu sheegi buule inay alshabaab haysto waraad dhagayso wallaahi oo billaahi habrahan iyo dadkan aqoonta lahayn qaarna lacag bay ku tahay qaarna jirkoodii ay iscadeeyaan inay waa loo gafay ilan amiirkii bay u gafeen amiirka ummadda soomaaliyeed bay u gafeeray firimbi ku yeeryeero qodob dastuuri ee bay jibiyeen maxaa loo reebanayaa ilan dalkan anaa ku nool dowladdan adaa ku nool hooyo soomaaliyeed baa ku nool habartan iscadaysay iyo nacaskan jaahilka ee daraata geela laga soo kaxeeyey een aqoon lahayne firimbiga baarlamaan ku dhex yeeray runtaa loo sheegaya dhagaysta maxaa ixtiraamka xaguu yaalla markay ixtiraami waayeen amiirka ummadda soomaaliyeed markay ixtiraami waayeen astaati qaranka soomaaliyeed markay ixtiraami waayeen madaxweynihii ummadda doortay maxaa laga ixtiraami habar xun oo iscadaysay iyo jaahil xun oo saray liibiya taariib wara xasaradda liibiyaad marta taariib baad ku tagtay taariib baad saray biljim ku gashay taariikhdaadaan hayna aqoontaadaan hayn war hebelka baastow soo kalay shalay kii qoriga watay ee kismaayo axmed madowe kula dagaalaya ma axmed madowe baa ku soo tuuro isa soo kaa dhaafiyey waa hebelkaa baasto axmed madowe baa isa soo kaa dhaafiyey aqoon malid waa ninka dhaayo civil war buu rabaa inuu yidhaahda muxuu yidhi waa daawanaysin dadkaasa weeye dadka firimbiga watay waa dadkaa weeye dadka firimbiga watay ee dowlad diidka waa jaahil jaahil oo dhan baa dowlad diida waa jaahil iyo qabiiliista iyo dowlad diida jaahil iyo magaraysaa qabiiliista yaa amiirkooda ixtiraam ku leeya garan waayo waa loo sheegay hebelkaa baashta wuxuu rabay inuu yidhahda civil war maxaa tiri muxuu yidhi muxuu idaacadda t v qaran hortiisa kalaha ummadda arkaysa war habarta diyaanada marsatay way uraysaa baa la yidhi way uraysaa markay baarlamaanka fadhiyaan rag xildhibaano oo sharaf loo oo magaraysaa dowladnimada jecel baa la shakista gruubka wuxuu ku leeyahay intaa horoon bay iska cadeeyaan intaa kore wallaahi waa kaftameyne waa qosli intaabay iska cadeeyaano waxaa weeye galay iyo digir iyo huruud bay marsadaan bu kuleeyahy dhinac bay fariistaanoo wuxuu ku leeyahay urka lalaba fariisto kuley lalaba fariisto oo dhinaca markay kaa maraanoo baasha mara waxaddu ay kuu qabato waxbaa saagoo soo gufaacbayo ku leeyahay gabdhihii wanaagsanaaye magaraysaaye kalarka maariinka lahaaye xildhibaanada baarlamaan ku jiraybaa sheegayo xildhibaanada ragga lalaba hadlaa lagu leeyay magaraysa lalama hadlo waa dad asaasaqay oo nolosha ka dhacay lagu leeyay magaraysa hoteello waxay galeen madaxtooyada dhinacan kao waxaa lagu leeyahay lagamasma seexdaan waa habro qayilayuu kuleeyay waa in qayisho aan cilmi iyo aqli aan lahayn oo aan garaysaa jaahilnimada intay ku fogaatay wallaahi beeno intasa waa rag xildhibaano rag madax baa kaftamayn lagamas waa la yaqa gurifoor baa loo yaqaanaa baa lagu leeyay ma garata
لقى بس يحضر ولقى من نستلوي هبين كيو دن وحوي موسيقى كييرش لو يتوقع عاو وحلمان تكسر يد مقرر ساي وحا إن حلمان ما ينتين لقى سارو أو مقرر ساي قضبضة مقرر ساي حيروسات كالله استعمارو أو لا يدب له أقول نقضوا انتحام لقى قادان عنه سوى جيد الله لقى بس ميلا يدقين حاوة وطيلة ميلا لقى بس حلو لي لو يتوقع عاو نوح بيقل يدراقش يبلايي ضد رقبة سيقل يكسو بيح وصيصع مقرر ساي هذه يد مركزها أيها قبي سنين بي إيمادان بلو لي فيري أيها قبي سنين وانا بيوس كسو سبن يا انتها ساي وحصو مريا إنت كوري وحصو مريانو إسو صو عدديارو مقرر ساي والرقية الدور كوري مقاسا ميل حا ميل دحو قولها شعب كمي دي فريستان مركا يلكا فريستان بيحو الولي ومقرر ساي قران ماي حتى برفوك سلو مرسد وهداد اسك الداهل برفوك سلو مرسد قران مايانو ويحو الولي هاي وانها كوستاق وانها كوستاق او مقرر ساي لابد جربات قولي بارلمان كان بحساب البلد لابد صدح جر ياد بحسيان هوفي عنو سوقات او ناس الا ودنا سيحانين الا ودنا الوردين الا ودنا مقادرات ايا دراجس ايا مقرر ساي ايا ملايكو نحجر واروحا هو امير كيبك حشوه سيال الله حشوه سيال الله حشوه يا مركي كحشوه ايا امير كومد الصوماليات مركي كحشوه ايا امير كومد الصوماليات سيال الله حشوه يا ناقيتاي سو عدي سو ورش يا جاهل مقرر ساي اقول الله هنا سيد عرورتي نعنع يا فريم بنتي لو سو قري انا ورنت الشقيه ادي اد برنت انا امير كتشوي امير كومد حقتي نو دايستر باي سو حقتي نو دمشتر يا سو سوتو مقرر ساي ميرها تاغنتي نو دم بل سو ديريا دبل سو سو ديري انا نلاح سو شوريا مسيح حتى بك ريا نا مسيح حتى بك انت هم بس قعديسا انت حتى هورا اسكو دق سيد أمدك متلكرت أقوم بمليد يا سيد كود متلكرت أمد أقوم بمليه إذا سيد أمدك متلكرت والله يعفان أنا تكوش حلو أنا شرفت له قمالة وإذا كفانا نحنات فريستان قلنا الشعب كقوليس نعبرتك يساد فريستان والله إذا كفانا واد أرطان ضد أراتين أرو دقاش دقافك مركو ساحنين قولوا هذه وطال كوذين اللي قلي عاود اللي قبحي اللي قلي اللي قبحي اللي قلي اللي قبحي الصبح لينا شقد قرطان صوك سارد قرر ساي بهدلتي أميركا تكشوش فريم بسيط عروتي سوقة عرور بتينتي الماتي نينا نينا دولة دانو مدى إلى شرعيس أنا هالكا جوغو أو هالكا فريو إيه هو يدا مقدسة جوكتا شرعيس وبنان بحيسي إيه هو يدا الصومالية دا قولة دا دالكا جوكتا إيه عرورة الصومالية دا وحبرسة دا بلاسكا يري إيه دا ليرالع إيه دا كقرنكا الصومالية دا أيا إلى شرعيس الدولة دان فرماجو وفرجو مدى إلهي أسو دريوي فرماجو وفرج إلهي مدى أسو دريوي إلهي بأن نجعله الشيء لعقنا ما الشيء لكن نظام كا إيه انستيتوشن كاس إيه الدولة دي ماذا ونو ديسو نو يقلي لي يعني كجعلانه إسكو قبيل من هنا ريكو أريكو إسكو قبيل من هنا كاير الجاهل كه إيه فرين بقوتي بقر رسايا إسكو قبيل كاه دار ديراي ناس كاسا إسكو قبيل لكن إنه سن أمد الدان أوه دين بروغا ولا سن نقون مايو دب سن نقون مايو أو دب سن نقون مايو سوالي لا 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 حرو جنة وريا من ناقته قريشه ويا من نك قري إن قبي السنين أنا قانتر أنا أميرك ومدة كحشوي أميرك ومدة كحشوي يلا كحشوي لقى حشوي حقيقة اللي شجع ورنت اللي شيء هذا اللي هلما كودري هذا الكي هذا نقيش مركي مدحيره كقيلين مركي فريم بجيريان مركي دواقين إيه مقرر يساي فوذاك كعيان مدحيره محمد عبد الله فرماجة وحي الربيل ويراد لحذن يا شان كن أو أرضي لحدن إيه شن كن أو أرضي بوح برشة بلاشة دولة هذا جرتايسيس وأنا حقيقة بويان أو قبل هذا كان الدول الدلك الصومالية كريم هذا يبود لها النقطة هذا الصومالي لها النقطة هذا الجبل لها النقطة هذا كفر قلبها النقطة هذا قل مذوق النقطة هذا هيرسبيل النقطة هذا النقطة قبل كبرادر لحدن إيه شن كن أو أرضي أو صومالية أيوم مدحوين محمد عبد الله فرماجة نبرك أقول لك أنا واحد برشة فريه هلا
كاميرا ذا ويجاين بوق بيكفرن مركو مدعوينا خد بدت جدري فيلم ببوير مركو مدعوينا أرانا يلي إحنا يشانكن إنه يرادر فيلم ببوير ويقول لي because وانا جمل عوينها إنه شيء جديد يين لكن أنا جايدي شيء يوق أنا جا الله صعنة أوق أنا جا دلك الصومالية جعل ومد الصومالية بجعل ملحوينها أنا جا جعل الرئيس الوزراء أنا جا جعلنا وزير هذا نذان جعلنا يعيد كنا جا حوك دلك الصومالية بارو جعلنا هبر عنهم قبل سنين أنقول قول هبين كيف لقى سيحنا لقى قبل سن فريم بيري سيكون يدب مين أفرح باتي صدح بافرح أو قبل سنين ده أريه أو برلمان كيف قرر سا أر يبخت كود ليباتي نجيش حاس الشيخ محمود وين مدحوري هو رتاد دلك الصومالي ورمان ترد هلا شاقي قبيل استيال باتين فرمادنا أمد الرجال ذي بوسوع لي قبيل بات كنا عبتين قبيل بعد سكوبا هي ستين قبيل بعد السقو والرنتان وريا حسن الشيخ محمود ومدحويني صومالي هذا هي وريا الشيخ شريف ومدحويني صومالي هذا هي وعبد الرحمن بدقته وعبد الرحمن عبد الشكورو اسكو قبيل باتهين انتي ناس الرصد وريا مياد ركتنين وزير هرام بالك لته عم الدولة صومري او فرماجة قبيل كتاقير يضارود ويورني مياد ركت ماذا أركن؟ من أركن دون تتقبيل استيال باتين؟ حاسة شيخ محمود أو هوياتهاي؟ شيخ شريف أو هوياتهاي؟ علي بهذي أو هوياتهاي؟ عبد الرحمن عبد الشكور أو هوياتهاي؟ مها السلاد أو هوياتهاي؟ سنبلاش أو هوياتهاي؟ ورياكو أبوقي أو هوياتهن؟ قبيل باد اسكو عرصتين قبيل باد مدحوينها قصور جداً ورأينا قبيل استيالتين عبد الرحمن عبد الشكورو أميرك ومدى الصوماليات مع بارلمانك هرتي سكيري دور شادة وحيكو قب صوبي سا وقت قادي وأم مدرم محمد عبد الله فرماجو يا وحيري دور شادة وحيكو قب صوبي سا وقت قادي بيكو قب صوبي سا عبد الرحمن عبد الشكورو إي حاسة شاق محمودو رق هوياتهن نكالة دارو ذهان بذن عبتين ورأينا نكالة دارو ذهان بذن عبتين أود معارضة قوتين لجد من تي أم عارضة من موضان أنه هرابة أنه هوية يدفر ما جاكو لدك الله بيسا ويدي كو عدين يدقبلون ويدي كو عدين ورام مدح ورام محمد عبد الله فرماجة بارلمان كورتيسة وحكيري دور شادة وحكو قبسو ميسا وقت كده ساعدنا اللي قدر إماي عبد الرحمن عبد الشكورو رئيس الوزارة حاس على قيرا وحيري دور شادة وقت كده كو قبسو ميسا ورام تا إذا عاد ارتبط قبيلي استا تايروتا لقو شاكي قبيالات ما كوضو هوية نما كوضو ولا حاسة على قرية فرماجس كحكومة دوي لما ذوي الواد كانت جعلاتين هذه حاسة الشيخ محمودو واد كانت جعلاتين او حاتر من نكال لير هذا حاسة نكال لير هذا حاسة على قرية واسودة وينينا مدن الرئيس الوزارة وارنتا واساوي مركو فرماجو مدح وينيس اهنا وكيري بارلمان كورديس يادي عدى سوفري سريسة وفرماجو بنتي فرما جوا حاكم معارضينا وريا محشون إيسان قبيل استيال باتين محشون إيسان قبيل استيال باتين منا تلين كرتان هدي هاد حسن وفر سنات صومرت واتلين ويش حسنو أفر سنات سو ودي دولدن واتلين ويش قبليه بات سعودي كقدريش فرما جا سوع لي او ديار ضد الرادية سليتكو سوع لي ورشاق شريفو دولدن أسد حسنية بربا سو تلينيش وادو تلين ويش وريا حسن الشيخ محمودو مركز مدح وينها هاي علي مهدي لما أركن علي مهدي هو مدح ويني بس صومر والشيكتون لكن ميلو كو قرية أنا قررين حقا يعصو وحشي غيو إذا صوم عارض يعني وما نارك علي مهدي بحا وعاوية وبسنس من روجستر مينيسوت ودقبلا وكل الدقايا غنى فيل درقال هوض وها مصنعين هذا يركا قن يقون تلشي يا ربتان الحكوتان مرك مركز قبيل اسكوبا يستان مركز رير اسكوبا يستان مركز نقالة مقدسة ونقالة الذين يضربتها برئينا الحكومة يضربتها ورابد المقراضية الدار لقو برية ورابد الواني الداروض اسماعيل فرماجو معاردكو يا ورابد احمد مذوي واني الداروض اسماعيل فرماجو معاردكو يا المقراضية الدار يكو برية اذو قول جاهلة وسردون كيسالي نكي يستاه سنبلو شاه
في رسمبا وريا رئيس الوزارة حس على قيرات رتينات ترى ذين هوية طاق إن فيل درقاد كهل هذه قوام كعربيين الناي كهل هذه هذا الكعاج يير الناي فرماجال لدك وريا ريا رتينات حكود وراي بركو الشيخ شريف في الحس شق محمود مركو مدح وراه شيخ شريف أو أف بي جو حقيت قرت شليت قبيليستا وقبيالات مع عقدد كد الشيء شيخ شريف أو حقيت قرت محدو هاللي ويش ما هذا هو رأي شيء حسن شاق محمود دولتي سوى سيدان ويحنته وفي عنتم هذا هو رأي إنجليزان برناي مقان إنجليزان برناي مقان وحاوى جامعة انقلاي مقان ورام مدارات فرمادية وحب الرئيش ورعوان باتين كين السوشيال ميديا ساقرة هوية وقميسي بات كدرتان هوية وقالوا قميش رأي هوية وكان بالاو قوصمين رأي هوية ونعم بالاو يالي هوية وكان بات درتو هوية هوية قبيشري هوية والان دير صوماليا ساقو الان ديريشن ودد صوبر سنة حقا هوية لقو قبيشري حقا ركو عرقنا هوية لقو ولقا يمارك هوية لقو قبيشري لكن سياسة متقانان أقوم بعد اللهين جاهل باتاي عوار وشاري دور كيمت مقدشة قريبات كسوغة سي حاسن شيخ محمودو شيخ شريفة مقدشة قريبات كسوغة سي أدو كيمت قولاد الشبه الله كي يمدد قاري كسوك شقن فيل درقاد قيدات سنت كبو في قيدها بيره يا شيخ شريف او عيانك عنات سن كشوب درتا حقيرا بكراس قبيالات باد مقدش الله شو اشتغت وريا حقيرا درتا عالم مهدي او ضب باد دفش قعان كل ديق لاتاي وريا مركاد مقدش الله شو اشتغ ايشد ايهاد بوتين ايشد وريا ربتا الدولة دبريتا يهي ربتا يهي حكمت وريا عبد الرحمن عبد الشكور او سياسي بانها قيام بانها قبيالات بلصة ورحاسة على خير وهوية وسودة وينينا وحوهيري واسان ورطي وي ولجد منتي وي لكن فرماجة ودارات وحوشاقة يحوك هجر ورعوان باتين الرطة اللي ذي شاقي ورمياد ركتينين دارات اسماعيل وفرماجة قربتها ورسياسي سياسي رئيس الوزاريال بدن بادلك سومري إنا سردوني عبدولي يا عبدولي على قاسي الرق بدن ودارات اسماعيل باد حلالك سوق بطي وكواهد فرماجة معارض كواه دمير مليدين رنت الله يدي كلاك برايا رنت لك الدقبرو يدي شيء ور عبد الله علي قاسبر رئيس الوزراء هذلك الصومري فرماجو معارضه يا سياسه دهان ديمقراطيه ده لو برايا فيري ور اين شردون با صومري رئيس الوزراء فرماجو مار كرو دليليا ديمقراطيه ده لو برايا فيري ور اين عبد الله حيرنا صومري رئيس الوزراء اسو فرماجو تاغيري ميا درت مسيسا إذا عاد كهرلي ميا درك الديمقراطية دي حيرك يا دستورك أيا ليلى عليا وارمحا هذا مدعوينا سومر أي حسن شيخ محمود أو أهوية وارشاق شريف أف بي جو هذا مدعوينا سومر أهوية وار عبد الرحمن عبد الشكور أحمد عبد الرحمن بدقته هذا هوية وار هوية ولا نردي لكن هوية العويشن هوية العويشن أودبهدشن هوية اللي هوية اللي مقوشت هوية شددك قبشت بل وين تهوي أي قدك قبشت لكن سياسي إبنا يا الله الله يعني شعب كل الله اللي معي شعب كايا لان دريال ودكن قرتك وضدي لكن عبد الرحمن عبد الشكور إيه حس الشيخ محمد إيه الشيخ شريف إيه علي مهدي وركالي ورميادن دمير حشود اللهين ورميادن اللهين أقلي أتكسر قيسي ساتر هذه وروح يا الله يقص يا أنا لقص صورنا ورنيك الله نره أدين نفرتي السنة هذا بيش ورا على الله حدو ور محاسودو رئيس دبي محاسودو وردينا اسمه قبطان محشودان اسو قسلي بيسايس تاعي المدحوينه دا دل سومري انا هوي كفاني سردوك دناي دلك الصوماليا يا سرتي دلك الصوماليا لو اذا عدو ايمانيا بل وين تهويان انا مقرساي كلا حشوري يا ميداني واسبرو شوي عبد الرحمن شكور بأماني قبيالات دي عد وهالكل شو اشتاقي لبني نوى ذا الشقيرة يشكو حكومة دي وكلا جحلارية وعبد الرحمن شكور قبيالات دا ويكا موقتا ياد حكومي ياد وزير ونق ياد سياسة دا حقايا واحد حقايا وصعتا انتو زوف ريسوكو ليه حاس على القيرة ويهوي الى غير كاوي هاي الكيس واسودة ويرنا ورقات بس خصو صاري لكن فرماج وادارا اسماعيلو مقدسة ونقالة مقدسة مرتبكوية ور مقدسة وعاسمة دومدة الصومالية دوي ولا ولا دغانا عاصمه دوله الصوماليه اي يا هانا مو لو كل تقدر معه اذا كبابيه كو غاجون ان الحكومه اي سجل لكن دقاق لا لا كل تقي اسوير غاروان حقيقه دبت باش هذا شو سو نقطي هذا الصومال مال الرادريا هذا ددك شو يمدن لكن عقد ببرته ولا ميادن حشارين ها ميادن حشارين في حسق محمود
عاد كاغان هذا صورك لبره بوشد اضو اغوني او هيا لايك سوكرس او غاجو دمريا باهاني او حويسن يو محمد سياد بالريس كلكو جاي لو اغو عاد بوك سياف كذاك الريس مشار بوكو قرو عرورتا دو كلا بيري وكلا سوكري عرورتا سمعتني انت اذا عاد تبيدو حلالي ايوان عيني يا محمد سياد جزار باتا جزار باتا هاي جزار باتا هاي جزار باتا لكن عيب هدي اللورد دماني او عيب اللورد دماني يا سوماليا تاريكا قرميسو او سوماليا تاريخ يا بواق ميل لغا دقي علي مهدي او مدحوين اني ماذا شاقتا نين هوياتا هاي معارض بان الدورة دكوتا وان دارانا يساوح اللادا مقدشة النكارة حاسا شاق محمود او مدحوين اني ماذا صومرتي دلكن افر سنات حكوميش افر سنو اياد حكوميشي إذا عدات بيت هويانا هاي وحاوية وانبرسانا إياد داروت كاد ليدا شريف أف بي جو إذا عدات بيت مدحوين نمات صومرتي إذا عدات بيت وحال ليدا ثم والله هرابا اسكالي مقدش ثم والله هرابا مقدش اسكالي بوقي دستور كاي عالان كيبا لغو ديبا لغو قام محشون ايسان مقجل ايسان ميسل اياو ايسان حتى دنقشم ماله قنباتهين قنباتهين بان إذن الله يارو الضقبلوه والله أو بالله أو تالله قنباتهين حتى وربدح بينا سومرتا عدوه بلقى عامس ورعديه عامس حتى واد أرويسين حتى سياسة اللي تران وغاد وحكم عارضانا وحكم راستان واد كيري ويسين واد فانيسان هدان مقدسة كاقا صوتاقو هدان مقدسة كوسو عدليو هدان كنو سوماليا بلقى عاكنو ياد حكومي فرماد محوهايه حاسق محمودو شيخ شريف اف بي جو ياد حكومي ياد مدحوينه ونقون هدي ياد دي بري صوماليا كمتل الان صوماليا ذن كرسي انا داركتان واني اذيقو السن ميدو ورالي اني قي اذيقو السن ميدو ورالي او هشيني او مقرر ساعة عالكي بلوك اها اني انا هالكا اصو سارتي اذيقو لا اذيقو ديد با اذيقو متلي لكن مركب قبيالة درس ور شيخ شريف وحقيت درت سلي علام كلها اللي هاد ما انت وداوري مركو حاسة شيخ محمود مدح وينها حقيت درتي محاذو معارض ويس كان هذا هويها سلاتين ابقى لسلاتين محاذو معارض ويس ماذا معارض غنى فيلد انا قاد انجريس بان برنيا يا بوسطن مان جامعات كهذي ودو مدى لسورسك رقم سيرسن باتهين رقم قولهين باتهين رقم حسون باتهين قبيل استيال باتهين أنا رنت إذي شوية مواد كيني سلي باد مدح وين هيك هاي وأكو شرفية وأكو عزيني لكن ما أنت قاب كذو نقطي بالبرية عدد حكم قبت سيد أنا كوكو عزية سيكو كو شرفاني كمركات قبيلة بلا سورسة كوا عزيني عدد حكم إيشان نملة أنا هدا دي يعني صوت هالنو هدا دي دي يعني صوت هالنو أو صومال نما يسقط هالنو أنا عدد حكم ملد ما مقدس الحكم أفرت كوري داد ما كودي داد كعدي كبا حارة كدر إيران ما قريا الحكومي حاس شيخ محمودو حامر أفرت قريا كوتا على شيخ شريفو هدو دقبلو كسوبح أوي سلاسو قور ما قريا الحكومي إلا ندر راد بان كاقات تغي أف قدودو در راد نميت كاقات دفيس كدقنيش ما تاكوسو نغضو تلال هذا عمرين ما تاكوسو نغضو تكامل هذي وحلقة قدنية ما تاكوسو مالكوسو نغطي الحمر إيا مقدس الله من الصارية عوام بات هاي الدقال كانت كو فانيسد إيا الدقال كانت كو أرديسد إيا قبيالة داناد اللحي سورا نداد كتو سيسد صوتا سالي كاقا صوتا قيما يو اس سي يقن فيل درنقات تا سالي كاقا صوتا قيما سو سالي اسكو مادن بابين سو سالي بابا اسكا مادن ديگن سو سالي مقدك مادن ديگن مقدش ور عوام باتين فرونت داد دي ورها فيرد تقو فرونت دي شاقات قرال لادي ورها مدحوينات صومت الشيخ شريفو ور يا كي خص لا يوم مدحوينه تصمرت ور عالم هذه يوم مدحوينه فيق ومقرس بين بيرو هبر قدر عيسر اوغلين ايات صمرت ور يا سمبلو شو حاله سردونك تليد ناي سردونك سوالي ور هذا ها شكور وبدي سوالي قد قطي مقرس هاي صمرت ور انتي ناس قبيل ما واحد فرماجه كبر سريس اسغن ودي لي ور كاليا ور دورش ان قبسن ور كاليا دلك دشن ور ايدي كان ادين اوغلا بل با كان كال قاده ور مقرس دلك هور ان ود سكمل فرماجه أدون قبيلة دل سيستاجيش توجد درنا عبت مانتا بره بلشة إيد على تحت على قف والبوم موادر أغلى ودرامي عبد الرحمن شكر هذا الكومات قوال معيري خير روا سود وين بكس خير روا هنا ذيركا وإنها ويه
هذا الكيس حس على القرار وكوش على شو لكن حس على القرار أنا كوش حس على القرار ورئيس الوزراء فرما جوي أو تاد نيا دقلي عوايو جاي الكخبي لا دق الشيء الواقع كل شيء إيه أنا إديكيشن الحين إيه أنا قوكو في الحين وريه هذا يقول لي ذين أو الحفاة ما يشاه رقم لا حد لكن كسر النقضي باتين رقم لا حد لكن كسر النقضي أياتين بوجا يدوان كاد قشين قبي على ذي استيال قبي على دوا يد شيء أحشوه وريه ما قا رقو بس الدارات إسماعيل ولا الطي أو ملح ميانا ركتايقو إذا عدا تاجن ورميانا ركتايقو تاجر يا فرماج ورميانا ركتايقو فرماج تجرب تاجن ما أركيش ما تجرن ما تاجرين ومعارض وي داني وان الدار اسماعيل معارض وي فرماج ماركر ورواكو وعلى يا احمد مدو وان الدار اسماعيل فرماج ماركر ور هذيك الرئيس دابا يا عماد كل ريبت وتلاديت ور ان حشون ور عيب ويا ان حشون ور سي انا ير حشون برك عليه ولا انا حتى رقم مدح حشون اي رقم بنو ير حشون ملي ولا يقبش تابد لده فيكتم بات ولا يقبش تابد ولا قبشت من حبيبي سمرت حق له وقبشت حفيز كان ذاك هذا كسوت لي حفيز كان ذا اشت الشركة لي حق له وقبشت بو قال الدستور كسل هذا النبي بحريا ورمح شون يان دي مح شون يان فرما جاء فرصة شرف يعيش بكل مشت ولا قبلي هاد قال تبي دي بلو سعلي بس لا يو قبلي هاد سعودي قال تبي دي بلو سعلي او ديارة لقى سود الجريه مقدشة لقى سود الجريه ولا هل سنة ومركو وارس الصومالية مدة صد السنة وسنقرح يدقال كان عن مقالة مقدس وهل سنة النبات توري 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 نايتين النبات ومدة الصومالية اي سيشرف لكو قنع صدان اي كو قنع صدان سيشرف لكو اي كو قنع صدان اي النبات وكو سحلان النبات وكو سوكعان وسنة كو وهر رأي فرما جوي وانا قاسا ديدان تطقري الله ذا استرو روي على النبات قليا كو سحلان قسلا يو افقدودو على النبات قليه إذا على وور يماذا كوقيل يو قبيل وقبوتي النبات قليه وفرماجة كوكي النبات قليه ذاس ورا حاسس الشيخ محمود السلم يقف سوى هالكري ما قف با سلم مقدس السيدة ونح هالكري نو اوود داس وحاكو قارسي او شرفتاكو قارسي او النبات دا كوكينا يوان مدنة رضي ورا الناس كوكا بحاس الشيخ محمودو شيخ شريفو شيخ افقدودو اي عالم اهديو يا عبد الرحمن شكورا وإنها شكو قبطة مركز أميركا أركيسان إلا واد كما سيرتا ويلكا يركا إن بدا إذين كان واد كما سيرتين وحاوي إنها شكو قبطة عوام باتين عشر كسوف عروقات إنها شكو قبطة وحاتر هذان مضانع إنها شكو قبطة إلا المقدسون نبات بدر كيسان إنها شكو قبطة وحاتر هذان مضانع محمد عبد الله فرماج رضي الله عنه مقدسة قرع كمدع نبات باكو الصعودانه نبات ما كنا هاي نبات بعنتا قبل ده إلما هاجي بسكول جوجي وريا ها إلما هاجي بسكول جوجي سكول خشبي هذي مكره شيطان أنت اللي ذي شيء أنتي ناوي سكول قبيل بتي فرماجنا برسالة سنة وريا مقدسات كلك سنة إيش الفرماجات دو بري مقدسة كسب أو الشعب كسب ولا مقدسة ذي كسب يا الحكومة من ميت كي الله فيه ميت كده حكومة إيش لأن ده كعاد لين إيش حاسق محمود wa barke lagaaga soo baxay ee muqdisho lagaaga soo tagay ee lagaaga soo yaa ala isbaabiyo dukum daakum iskada the ghost city baad ka dhigtay magaaladii ghost city ayaad ka dhigtay markii lagu dhiibana waxba ma waxaad qaban kartid male la lucy haaskayga qanafiil daraqaad ee elborka halaga kiciye masaakiinta guriga ka dhisay magaraysay hotel dhistay dhaca hantida qaranka dhacay mishaar laanta magaraysay ciidankii aad ka dhigtaanay iyo garaysay guriga dawladda iyo aad fiiqataar dhacdaani ma wax kala raaysa مركو هذا فرماجو نظام كي كبري واد مسير ايسا مسير يجال السيبا اذا واد مسير جديد فرماجو وحو كبري نعيدك العاق تلسي دي شغالات دولة دي العاق تلسي ان سياسات دقن او نبضون او دلك اللوكين ان كلا دنبان يا شرف ايتماد ان لامي ان لما دوبي ان لامي قروح بدل لقا قدس ان قريه لقو نور ضيار نو قريه قروح نقضان ان مقرر ساي هودي سوماليا دب لقو سعولي دلك السوماليا لقو سعولي ان دامي دلك السوماليا لقو لها دامي لقا عفي إن ما قرر سعيدا كده بهبل لقوس سمي الرفوم لقوس سمي إن قاله ذلك الصومالي الرفوم تي لقوس سمي وأنا مال هير وأنا أكسد قاله الصومالي وقال وروح حصل النظام يعقون بكتير لنا لقوا عقون مليد عزق محمودو ورشق شريف وعقون مليد وحاول ننجله كبو فنجرة تابعه كبو فنجرة عيان كأي حكبو فنجرة شلا وان قرر تاريخ هذا نوقع درة تاد مقرر السوكس هذا قري وتهوية قبس ذلك ولا مقدش قاري وتو جانداري وقاري وكركسر يا لقوي يري غير كنا هوية يا مقالة مقدسة قبس قاري هذا اللي أرضي صقش مقالة مقدسة قون ملي رجع قوت الله مركي كوسو النقدين انتاسو وحو وناجل لقو براينا ما انت ثم والله
ثم والله قال نريب النقن ثم والله والله كزاري مقان مقدسة النقالة مقان النقالة يا مدلل صور اشتاقيس ورعوان باتهين ورجاهلين باتهين ورضان اسكالقبان باتهين ورضان عيب تكريم باتهين ورحشان ويا باتهين فرماجان هو يوك الصوماليات باوباهن أساق أمبهر الدلكن أساق أمبهر كرسيغن إيه دلكا فرماجا دلكا أباهن هويوينك الصوماليات با فرماجا أباهن عرورت الصوماليات با فرماجا أباهن إيهك الصوماليات با فرماجا أباهن عرود تقبله ومواد الصوماليات يا فرماجا أباهن موادنين تا الصوماليات داوانا يا مدحوين هذا أباهن حسنا وياك أباهن هذا إدك أباهن ماله حاس كاي عرور تادا كوبان ادغريا يدعينا مساكين تدعد ادغريا شيش شريف اف غدودو وحا كوبان موريانتا كوبان يينا دارتي غاندري كو دارتي كواسا كوبان علم هذيو قاعد كديق لابتا محكمة با كشغيش ها مر ويلو هويه ها مر ويلو مقرش هابر قدره يا قد كجرت محكمة سوغتا قاعد كديق لا اد كوب حتى هويانا كوبانين علم هذيو runta la sheegi xaqiiqda la sheegi sida ay tahay baa loo gaarsiin waxa jira loo gaarsiin war farmaajo adduunka u baahan war umada Soomaaliyeed baa u baahan war anaga u baahan anaga rabno oo qasbeyno la noojog war anaga qasbeyno oo kursigin u noojoga rabo anaga muwaadiniinta Soomaaliyeed xashoos hasanow madaxweynad sheekh shariifow madaxweynad cali mahdiow madaxweynad sanbarowshow تلي عيدان بعده عبد الحامد شكره وزير بسومرت ورمحا انتي نح اللي بانا وزير دولي هو رتي على مقرس ما حصلت قدر ورانتي او اسكو قبيله او اسكو ريره محا مقرس هاي الدوله دوله دي قدر قبيله تسمع ور ما داركتان ويلا شن بقرطويه ده ما داركتان احمد بدوبي دري ما داركتان سيدي الدوله ده مع وانا قلت تقبل لي فرماج ديمقراطيه ده لو بريا دموراديا دا لو بريا وناق لو بريا فينات لو بريا او لو ليه وحو دوله دم وحو وناق وفكر كي يراضي لو كل دون هذا وحلو باه لك هذو هل ميل برشموك هل ميل بدبرتو قبيالات بلش يشتك ويا مدحوين ريال بي شعب ما وحا قال لي شعب ما مدحوين ريال بك الله لك الجزائر با تحشق محمود ابيه وح كسو بري ابيه لمده قو كسيي ابيه عرورته كولا بيلي ابيه بروفيسور بو يقعد قاعد لهد يا دمانت اذا عاد كعينيسا إلا جاهل باتا غورغورتو إلا عوام باتا غورغورتو إلا نقبيالاد كوينتا باتا غورغورتو مرحوم كاد انتي اسكولكا كاسو بحيي مرحوم كاد انتي وعبرسادا كاسو بحيي مرحوم كاد انتي اذو اغوان اذي هويالا دقالاك سينجري ما انت سو قبيالاد ماها سو انتي شان إلا باتا صنو صدو صنو كور انتي سو بتاد ما انت هو عايشي سو قبيالاد ماها سن غورغورتو سو قبيالاد ايا قرون ايا عابو كابو حما يس عبق يا قبيالات كاب وحدوي ورهابري حماي بارلمان كجري ما قبيستياشا وريها والله قفانا كوا والله بين ما ما قبيستان بالولي لبي يتوكع عاو دن قاد بعوني هوتيل كاس كجرا وهابري فريم بيغا وتوي وقيل يا غورغودا وحاوي هبنكي رج باسا اسي غليو كسو بخاي بغرسا انت وجهون بي مورفيني يا وحي لسكو عديني انت سو مرسدان يا سو يع فريم بيبان ييري نا قبيسو اورد قبيسو كعو مسخو شغلو قبيسو وا لغا وا لغو حنتاي موغيده انا ارد قبيسا لو مسخو شغلو قبيس او اوريا اهورا لو وساقه او قصري بلايا كابو هسوغلين بارلماك هسوغلين بارلماك سو دخل هذا فريم بوت عوام باتي ارد قبيسته والله تاسا اذا الدره والله إذا حنت أركين والله إذا كعك عسوار الكراستا لا والله إذا كيس تجاو ونعس إذا نظرياتي سؤالي هقولشت مدير محمد عبد الله فرماج الشعب كالصوماليات باجعل حسن النظام باكم برنيدة إن المسير تدبو كبري فرماج شريف أف جدودو فرماج وحو كبري إن الجلس نقطت جلس إن النقطت ما دحت نمدك جعلش إلا إلهي يسكو جينيس إذي كما أبورم إلا ذو جينيس كيغا جينيس كاي وحينو دعو دارتا حوق إيا بولي كنو الباطة فرما جانا نظام بو كبري دولة نمو كبري ضلك إلا جعلاضو كبري بكار ريسا جالس باطة ومسير صد حاشيق محمود ومسير باكواي لغو ما جعلين سيدا كومانا جعلين أنو شعب كصوماليان كوميسان جعلين عدكو جعليد ملي شريف أف قدو ذو عدكو جعليد ملي
اتكوب بهالين المله وذا اللي صوت وري باهي وذا اللي صوت وري عيادة هي بين عليه مرنية التري الجوي تبيع كان نبعه مركي حكوك اللي قودي بنا أحمر هذا أي ملع تويا نحد قريت اللي قود داوينه يي عدل الله لقى داوينه هاي النان بناك صوتي جينا هتر مسير بعيد هيو فرماجة الشعب كاجعل هو يوي كاجعل أفرت الشرف الشرف بكونه مشت شرف بكونه مشت عدل عاب شكره تخيري فرماجة كرجع لان خير ورئيس الوزراء فرماجة وي هذا الكي قاعد نقش خير ورئيس الوزراء مدح وين محمد عبد الله فرماجة وي هلا بنا وذا الشقيه وي شرفت الكلام ده كله خيرنا سودة وين يا لكن فرماجة سودة قبيلة ديست قرن قبيلة دي شيء بعده هذا بريتو يا الحكومة حسنو ورشاق أفقدو ذو ياد بري حكومة ور عبد الرحمن بطقته يا رتير الحكومة كايس وتجي ماشنا نجي مركان كتا قال دكم داكم بين نغد ودكت دكم داكم اي نقنس ور صومالي هقوليسته صومالي هقوليسته ويقوليسنسه انت عن كهلينا وحقيق درتو او صورنا بنا كتا لوي السلام عليكم ورحمه الله وبركاته.